بسم الله الرحمٰن الرحيم متو آهين مڇ ٿلهو ٿو ٿونا هڻي، متو آهين مڇ ٿلهو ٿو ٿونا هڻي، جا تو ڏٺي اڇ تنهن پاڻيء پنا ڏينهڙا. شاهه عبداللطيف ڀٽائي سر ڏهر، سر ڏهر ۾ اهي بيت جمع ٿيل آهن، جن جو تعلق يا جن جي نسبت ڏهر علائقي سان آهي. هي اهو علائقو آهي جتان درياء جو وهڪرو هوندو هيو ڪنهن دور ۾. ان کان پوء جڏهن اهو وهڪرو شفٽ ٿي ويو، منتقل ٿي ويو ته اتان جون جيڪي نشانيون رهجي ويون، وڻ، ڪنڊيء جو وڻ آ يا آبي حيات انهن جو ڇا ٿيو يا شڪارين جا حال احوال انهن سان منسوب ٿيل جيترا شعر آهن اهي سر ڏهر ۾ جمع ڪيا ويا آهن. شاهه عبداللطيف ڀٽائيء جي بهترين فلاسافي عارضي زندگيء جي حوالي سان هن شعر ۾ متو آهين مڇ، متو آهين مڇ، ٿلهو ٿو تون نه آهين. O fish, O crocodile, you are getting so fat that you hit others whenever you move. جا تو ڏٺي اڇ، تنهن پاڻيء پنا ڏينهڙا. The expansion of water you have seen is to be vanished soon or to be retreated. متو آهين مڇ، ٿلهو ٿو ٿونا هڻي. اي مڇي، اي ڪروڪوڊائل، اي واڳون، جيڪو تو گوشت جمع ڪيو آ، ايڏي ٿلهي ٿي وئي آن، جو جيڏانهن تون موو ڪرين ٿي، جيڏانهن تون چرپر ڪرين ٿي ته ٻين کي نقصان ٿي پهچائين. ٿون هڻندي ٿي وتين، هن کي ڌڪو ڏنئي، هن کي ڌڪو ڏنئي. پوء اها جيڪا ٿولهه چڙهي آ تنهنجي جسم تي ۽ اها پاڻيء جي آڌار تي جيڪا شاش ڏسي ڪري، جيڪا جهاڳ ڏسي ڪري تو مستي ڪئي آ، تنهن پاڻيء پنا ڏينهڙا. بس اها تڪڙ ۾ پاڻيء ۾ ملي ويندي، ختم ٿي ويندي. هي لفظي معنائون آهن جيڪي سائين ڪلياڻ آڏواڻي صاحب ۽ ميڊم امينه خميساڻي صاحبه پنهنجي ان ۾ تفسير ۾ ڏنيون آهن. پر جيڪا شيء مان سمجهان ٿو ۽ اها منهنجي علم جي سطح جي حساب سان هوندي، مان پاڻ طالب آهيان ۽ جيترا به منهنجا وڊيوز رکيل آهن اهي سڀ منهنجي علم جي حساب سان آهن. ۽ ان ۾ مان اها دعويٰ هرگز نٿو ڪيان ته مان ڪو عقل ڪل آهيان، مان طالب آهيان، سکان ٿو پيو ۽ جيڪڏهن ڪا ڪمي ڪوتاهي هجي ته دوست مون کي رهنمائي ڪري سگهن ٿا. چوي ٿو متو آهين مڇ، ٿلهو ٿو ٿونا هڻين. پوء اها جيڪا ٿولهه آ، جيڪو گوشت چڙهي ويو آ، جيڪا چرٻي چڙهي وئي آ، اها عارضي ڦوڪ ته ناهي. ڪنهن عهدي جي ڦوڪ ته ناهي، ڪنهن عهدي جي ڪا چرٻي چڙهيل ته ناهي يا ڪنهن تعلق جي، ڪنهن حڪمران، ڪنهن سياستدان سان، ڪنهن وڏيري جي ٽيڪ يا ڪنهن اهڙي هستيء جي چرچ، ان جي آڌار آسري تي جيڏانهن تون نڪرين ٿو يا ڦوڪ ايتري چڙهي وئي آهي جو جيڏانهن تون نڪرين ٿو ڪنهن نه ڪنهن کي نقصان ٿو پهچائين. ڪنهن غريب جو حق ٿو کائين. ڪنهن سان ڌوڪو ٺڳي پر ڪنهن جي آسري تي ڪنهن جي ٽيڪ تي. ڇا جو آسرو آهي؟ اهو جيڪو وهڪرو هلي ٿو پيو نه جنهن جي جهاڳ عارضي طور تي اٿي آ اها ٽيڪ آ توکي. اها جهاڳ جيڪا پاڻي جي ڏسي ڪري تون مستي ۽ مڳي ڪئي آ ۽ فخر ۽ بانور ۾ وتين ٿو نقصان پهچائين ٿو جيڏانهن وڃين ٿو ڪجهه نه ڪجهه ڪو نقصان ڪرين ٿو تنهن پاڻيء پنا ڏينهڙا جلدي ختم ٿي ويندي. اها جيڪا جهاڳ آ اها جلدي پاڻيء ۾ ملي ويندي، پاڻيء ۾ ڪنورٽ ٿي ويندي. نه رهندو پاڻي، نه رهندي تنهنجي مڳي، نه رهندي تنهنجي مستي. هاڻي ڏهر جي حوالي سان جيڪو شاهه لطيف پنهنجي فلاسافي بيان ڪئي ته جيڪي وڏيون مڇيون هيون اهي ننڍين مڇين کي کائي ڪري ٿلهيون ٿي وينديون يا واڳون آبي حيات کي ماڻهن کي کائي ڪري ٿلها ٿي وڃن. ايڏي مستي، ايڏي مڳي. پوء جڏهن وهڪرو چينج ٿيو. تبديل ٿيو ۽ درياء پنهنجو رستو تبديل ڪيو ته اهي واڳون، اهي مڇيون شڪارين جو شڪار ٿي ويا. نه اها ٿولهه رهي، نه اهو جيڪو نقصان پهچائينديون ٻين آبي حيات کي. جو ڇا ٿيو؟ ان جو جيڪو نتيجو نڪتو، پاڻيء ۾ ملي ويو، هليو ويو. عارضي دنيا آهي، جيترو ٿي سگهي ٻين جي لاء آسانيون پيدا ڪيو ۽ ٻين جي لاء تڪليفن جا باعث نه بڻجو. جيئي لطيف.